كسوة، وين راح زمان النخوة؟ وش ذاك النهار؟ أنا إنسان عربي أرفض سفك الدماء، أنا إنسان مسلم سلاحي بالدعاء. لو كان الدين قسوة سفك دماء وقتل، أفضل أتجرد من ديني لو وساء الفعل. منو اللي راضي يشوف دمعة خنساء وتبكي دم؟ منو اللي راضي يشوف كبرة ابوي تملى هالغم؟ زمن أغبر لأني أبصر على أن الخطوة موت، لو أخطي مناي أتعثر وليه أتدثر وغيري نازح متأثر. ممكن ربك يجازي على غلطه بدا يكفر. اللي صاير بالعراق اغلب الشعب يجهله، لانه مخطط تكتيكي عشرة منك ما يحلها. داعش يدعي الاسلام يتكلم باسم النبوة، نفس الوقت يذبح مسلم. وين الاسلام والاخوة؟ وين التوحد يا مسلم؟ وين راحت خطوة وداعة؟ راحت خطوة وداعة. ليه يا إنسان سفك الدماء اللي يصير؟ مدري حقيقة مدري خيال، هذه الناس صارت بلا قلب وقسوة. وين راح زمان النخوة؟ عشنا كلنا الظلام. إلى زوار الإمام زيارة مقبولة أخوان، رفعت راس إخوان الشيعة وما يفرقنا أي إنسان. لكننا نملك رسالة مو كل السنة دواعش، ولا كل الشيعة شرف منهم متبر الكبائش. حرق الوقف السني ودور الحول عمل استنكاري، منهم يتهم النازح منهم يتهم الزائر، لكن نحسبها بالعقل نازح يدخل انتحاري، ولا زائر يختل نفسه ويعمل كذا عمل جائر. شعب عايش بمهدئ ينتظر حقنة الفتنة، مسلم كان وملحد غيره هم ينتقم من عندنا. لا تخلي الطائفية تاخذ مجراها بحياتك، لانه كل احنا من طين يجي يوم يزف وفاتك، واخوك يحمل لي التابوت وينزلني الى القبر. اخوك يحمل لي التابوت وينزلني الى القبر. انا سني وشيعي ومسلم، ربنا واحد طول العمر. ليه يا إنسان سفك الدماء اللي يصير؟ مدري حقيقة مدري خيال، هذه الناس صارت بلا قلب وقسوة. وين راح زمان النخوة؟ عشنا كلنا الظلام. ليه يا إنسان سفك الدماء اللي يصير؟ مدري حقيقة مدري خيال، هذه الناس صارت بلا قلب وقسوة. وين راح زمان النخوة؟ عشنا كلنا الظلام. 3-rap.com.